کی ہیرہ شکانے تل آوری کی دا کمزوری پا سر دا امیر گتا کی ہیرہ شکانے او چی پی جلوہ دا پاک اللہ پریوزی جوڑ تیرے رانجو ہیرہ ہیرہ شکانے او خیستہ خیستہ خارون جوڑ چی درنا چی پا مشین زیرہ زیرہ شکانے مشالہ تول دا کاریگر کمال دے دا چا مسکن دا چا سیرہ شکانے مانا